الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين وجميع الصحابة والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑادار و میارجلیں بلوچ قوم گوں وتی کس و عزیز و مستر و کستراں ہر جاہ و ہر ملک و ڈیہ و دمگی آیگت۔ مئے چہ دل جہلانکی ءَ دعا انت کہ اللہ رب العزت شمارا وتی خاصیں فضلاں سرا بگورات و وتی حفظ و امان تہا ما و شما و کل مسلمانانا نگاہ بدارات۔ سورہ بقرہ ہما آیت اتنت کہ مومنانی بابت آیاں۔ آدگہ خبر بوتت و آیت ای بہر و حصہ پش کپتا کہ ومما رزق، ای حصہ پش کپتت کہ وبالآخرة هم يوقنون۔ معذرت لوٹاں۔ وبالآخرة هم يوقنون۔ والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك، بحث و خبر اوراں، وبالآخرة هم يوقنون۔ آخرت ہما زند انت، زند ہما مرحلہ و منزل انت کہ چہ اے دنیائے عمر و زند روچانی ہلاسی و رند انسان سرا کیت۔ آخرت مرحلہ ءَ را آخرت پمشا گوشنت کہ چہ دنیا ءَ رند، دنیا اولا و دنیا ءَ رند آخرت۔ وللآخرة خير لك من الأولى۔ و پہ تو آخرت شرتر انت، فائدہ مندتر انت چہ دنیا ءَ۔ اولا یعنی دنیا۔ و دنیا کلیں اے وقت و عمر و اسباب و وسائل و حالاتاں گوشگ بی کہ مئے و شمئے ادے زندے حالت تہا مارا ہستاں۔ یک عمرے کہ ما گوازینیں ادا۔ قرآن و حدیث روشنی رہشونی ہمیش انت کہ انسان چہ عالم ارواح مسافری رنگ و جہت پیداگ انت، منزل پہ منزل گوازینان انت۔ یک منزلے آئی ہمے دنیا ءِ چار روچی زندگی انت۔ چہ اشی و رند اصل منزل ہمائیں کہ چہ اے منزلا و رند کیت انت، یعنی آخرت۔ وبالآخرة هم يوقنون تہا باز گپ کیت۔ اولیں مستریں گپ اللہ رب العزت درگاہ حاضری کہ آ روچا اللہ رب العزت ذاتا را بغیر ہمے مہما دگہ ہچ وتی مہربانی ءَ کارے کنگی نہ انت۔ انچو کہ سورہ رحمان ءِ تہا اللہ ءِ فرمان ہے، سنفرغ لکم۔ و جن و انسانا ما پہ شمے حساب و کتاب و معاملہ انی واسطہ وتا دست ہورک کنیں، وتی دستا خالی کنیں۔ مفہوم بچار۔ یعنی آ روچا بغیر انسانانی حساب و کتاب و سزا و جزایا دگہ کار ہم پشت نہ کپی۔ یکے ای حالتیں کہ اودا ایں۔ و اے حالت ہم ہستیں کہ انسان وقتی کہ قبر کنگ بیت، دفن و درپ کنگ بیت، آئی قبر تہ وقت و فرصت تہا ہم آرا بازیں جست و حسابے درپیش ایں۔ اے تمامیں ہنچیں چیزاں کہ وبالآخرۃ هم یوقنون تہا کایاں۔ آخرت معاملہ یعنی تہا وزن اعمال و حساب و کتاب گپیں۔ وبالآخرۃ هم یوقنون تہا شامل ایں۔ آخرت تہا جنت و جہنم ہستی و وجود، آ ہم وبالآخرۃ هم یوقنون تہا شامل ایں۔ جنت دگہ جاہے، جہنم دگہ جاہے، جنتا دگہ مردم روان، جہنما دگہ روان۔ یعنی اے پیم نہ کہ کسی ءَ را کہ جنت ءَ روگی ایں، اول رو جنت ءَ، پدا در کنگ و جہنم ءَ برگ بی۔ قرآن کریم ءِ تہا اے پیمیں گپ و فرمان نہیں۔ البتہ احادیث روح اے ہستیں کہ بازیں ہنچیں اللہ ءِ بندہ بن کہ مزنیں عمری و زمانگی جہنم ءِ تہا سزا و تکلیف برگا و رند اللہ رب العزت ءِ مہربانی و فضل و کرما آیان چہ جہنم ءَ در کنگ و جنت ءَ برگ۔ گڑا اے مومنانا آخرت ءِ ہر یک مرحلہ ءِ سر یقین کنگی۔ قبرا ایر باں، منکر و نکیر کاین من جست پد کناں۔ منی ہوش و حواس برابر بنت، یعنی انسان ہمے اندازہ بجن، من زاناں کہ من چہ کجا پیداگوں، من چے کرتا، چے نہ کرتا۔ و آ منکر و نکیر کہ کاینت، آ مردمارا جست کننت، ہنچیں جست کہ اے دنیا تہا آئی ایشان باز بدیستا۔ من ربک، تئی رب کئیں؟ نیست ہنچیں انسانے کہ چیزے نہ چیزے اے بابت مزانت۔ بلے اگر کسے ایشی اود جواب دات نہ کن قبر تہا، آ بزانت کہ گڑا اے قبر پرائی جنت ءِ باغ و بکل و باغیچہ یانی پچیں یک شمگ و دروازگی نہیں، یک تاگچہ و دریگی نہیں۔ گڑا آ اے بزانت کہ اے قبر پہ آئی جہنم ءِ یک اولی گام ءِ سزائے کہ آئی کاٹیت۔ اے تمام مراحل آخرت ءِ تہا کاینت۔ قرآن کریم ءِ اے مبارکیں آیتانی گورا اگر مئے دلگوش برو، وسیق الذین کفروا الی جہنم زمرا، سر دیگ و تیلانک دیگ و گر کنگ و برگ بنت کافر پہ جہنم ءِ گورا۔ آ ہم چو جماعت جماعت و رمب رمب، یک یک و دو دو نا، لشکرانی حسابا۔ حتی اذا جاؤها، تا کہ کاینت و جہنم ءِ شاہ دران سر بنت۔ ہمے وقت ءَ پہ آیاں جہنم ءِ دروازگ پچ کنگ۔ گڑا ہمے ٹیم ءَ، ہمے دمان ءَ جہنم ءِ پاسپان و داروغا چہ اے مردماں جست کننت کہ چے خبر، چے لوٹت، چے شمئے سر ادا کپت، شما چے وترا جہنمی کنائے؟ اشانا گڑا گوشگ بی کہ چہ جہنم دروازگاں جہنم تہا پترے، فادخلوها خالدین۔ بلے دومی گورا، وسیق الذین اتقوا ربهم الی الجنة زمرا، رہشونی دئیگ بنت، ہمراہداری کنگ بنت، آیانی پشتا ہم فرشتہانی لشکر، آیانی دیما ہم فرشتہانی لشکر، اے درا گوں آیاں ہمراہ، تاکہ جنت پچیں دروازگانی جپتا کاینت، دروازگ پیسرا پچ۔ ہمے وقتا جنت داروغ اے مردمان سلام دیاں، سلام علیکم۔ انا گوشن سلام علیکم، شمئے سرا سلامتی ببی، طبتم، وشحال و آسودگ باتے، فادخلوها خالدین۔ شما ہم ہمیشہ پہ اے جنت بروت و پہ وتا ہنکین و جاگہ بگرے، شمارا چہ ادا کسے نگلینی۔ چوشیں وقتے و دمانے و فرصتے نئیت کہ یا چوشیں نوبتے کہ شمئے چہ جہنم ءَ در بوگے سبب جوڑ بہ بی۔ اے تمام منظر، تمام ندارہ، اے قیامت روچ۔ وبالآخرة هم یوقنون۔ و اودا اے دگہ تمام چیزانی تہا اے ہم ہستن کہ اللہ رب العزت عرش عظیم ساہگ جوڑ کنگ بیت و ہمے ساہگ چیرا ہفت قسم لشکر، مردمانی رمب و جماعت آرگ و ہمے ساہگانی تہا جاگہ دیگ۔ ہمے پیما دگہ باز عمل، کسیا آئی نامہ اعمال راستیں دستا رسی، کسیا را چپیں دستا رسی۔ ونضع الموازین القسط، انصاف شاہیں منڈگ و ایر کنگ بی و انسانانی تمامیں کرتگیں کار و عمل وزن کنگ و کشگ و تول کنگ بی۔ تو ایمان ءِ واہندانی اے نشانی مئے دیما آہتاں۔ ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين۔ کیا متقین؟ الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون۔ انچو پنچ یا چار یا شش صفت و کمال انت اہل تقوائے کہ اے قرآن آیانا گام پہ گام و دمان پہ دمانا، حرف پہ حرف فائدہ دنت، ہم اے دنیایا و ہم آخرتا۔ گوں ہمے دانکاں مئے شمئے مرچین دیوان آسر بوت۔ اللہ توفیق انشاءاللہ گوں دگہ دیوان یا گوں دگہ حبراں شمئے خدمت انشاءاللہ پدا حاضر بیں۔ اللہ رب العزت اے دانک و دمانانا مئے و شمئے نیکینانی تہا حساب کنات و مئے والدین، مئے اولاد، مئے عزیز دوست، مئے مہربانیں استاد، مئے ہما کساں کہ دین ہر علمی معاملہانی تہا مئے ہمراہ بوتگ و ہمراہ بنت، اللہ رب العزت چہ ما و چہ شما اے چیزانا قبول کنات و مئے قیامت توشگ بات۔ اللہ رب العزت اسلام ءَ سربلندی بدیات و ہدایت ءَ اللہ رب العزت عام و آسان کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.